کافی ݙیہاڑے پہلے دی ڳالھ ہے جو ہک گدڑ ہا، گدڑ گھریں دے نال جو ہے انہاں کوں ݙتے سے کتے دڑکا، گدڑ کوں کتے جو دڑکا ݙتے، گدڑ درکے دروک تے ونڄ ڈھٹھے ہک دٻے دے وچ، دٻے دے وچ نیل سٹیا کھڑا، گدڑ نیلا تھیا ڳئے۔ جوں ہی گدڑ نیلا تھیا، ٻاہروں نکتے سارے جنگل دا بادشاہ بݨیا ڳئے۔ ولا شیر ہی ہوندی قدر کریندن۔ ہک ݙیہاڑے روٹی کھا تے گدڑ جیہڑا تے رڄ دے جیلے ککڑی مریندے۔ جیلے روٹی کھا گھدی، گدڑ ماری ککڑی ککڑو کو تے شیر کوں لڳ ڳیا پتہ کہ گدڑ ہے، ساݙے تے خوامخواہ دی حکومت کیتی پئے۔ پچھے نہ ہوکوں پکڑیے نے تے آن ویلے نے تے آن ویلے نے، گدڑ آکھے توبہ، ٻئے ݙیہاڑے میں اپݨا ناں وٹاواں ہی صحیح تاں۔ ایں کہاݨی دے وچ نتیجہ ایہو نکلدے، جیڑھا کوئی جیڑھی حیثیت دے وچ ہے، ہوں حیثیت نال اپݨے آپ کوں ظاہر کرے، خوامخواہ دا ݙکھالا ہے جیڑھا، او تباہ و برباد کر ݙیندے۔ ہیں واسطے ہر انسان کوں وی چاہیدا ہے جو جیڑھا کجھ ہے، او اوہو کجھ اپݨے آپ کوں ظاہر کرے، ہوں کنے اضافی ظاہر نہ کرے۔ سبسکرائب لازمی کریسو۔